رب. وشلون الحر هنا بالبصرة؟ عادي، هاي بالليل حلو، جو حلو، كل شيء حلو، اكل حلو، هوتيل حلو، تمرين. وانت حلو. وانت حلو. وانت حلو. بوسه حبيبي. حبيبي. يا رب العالمين. صل على طه الأمين في كل وقت وحين. مشاكل ما اريد اسوي، قوة هي. Ba-do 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 ba-do. Ba-do ba-do ba-do. Do. يموتون ba-do. خميس شمس جميلة. الله الله، كبير والله. أو الكلمة اللي توجهها لأشرف حكيمي من هذا المنبر؟ شنو؟ شو الكلمة أو الرسالة اللي ممكن توجهها لأشرف حكيمي كمنافس؟ شو؟